ناظرين P P M P A Syed Ghulam Shah Jilani جو مڙهه سيوهڻ شريف ۾ درياء نينگ شريف ۾ تدفين ڪئي وئي. جنازي نماز ۾ M N A Rafiq Jamali, commissioner Hyderabad, D I G Hyderabad ۽ deputy commissioner Jamshoro سميت ٻين سياسي سماجي شخصيتن ۽ علائقي جي معززن شرڪت ڪئي. گذريل رات ڪراچي ۾ لاڏاڻو ڪري ويل P P M P A ۽ Darya Nang شريف جي گادي نشين سيد غلام شاهه جيلاني جو مڙهه سيوهڻ ڀرسان اباڻي ڳوٺ منتقل ڪيو ويو. سيد غلام شاهه جيلاني جي جنازي نماز ۾ P P M N A Rafiq Jamali, P P اڳواڻ امان الله شاهاڻي، ڪمشنر حيدرآباد محمد عباس بلوچ، ڊي I جي نعيم احمد شيخ شرڪت ڪئي. جنازي نماز ۾ deputy commissioner Jamshoro captain retired Farid Uddin Mustafa, S S P Jamshoro Tauqeer Naeem سميت سياسي سماجي شخصيتن ۽ علائقي جي معززن توڙي پي پي جي ڪارڪنن ۽ مريدن وڏي انگ ۾ شرڪت ڪئي. سيد غلام شاهه جيلاني جو مڙهه جنازي نماز بعد درگاهه نينگ شريف جي احاطي ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. غلام شاهه جيلاني پي پي جي ٽڪيٽ تي چار ڀيرا سنڌ اسيمبلي جو ميمبر رهيو.